اے ملتان سلطان کوں فل سپورٹ کریندے پئے ہن۔ اور السلام علیکم ویورز، میں ہاں جعفر اقبال، تساں ݙیکھدے پئے وے یوٹیوب چینل کلام خیر۔ ویورز، اڄ عید الفطر دا ݙوجھا ݙیہاڑا ہے پیا، اور امید کرینداں کہ تساں سارے ٹھیک ٹھاک ہوسو پئے۔ کل دی کچھ مصروفیات زیادہ ہئی، جیندی وجہ کوں کل میں جیڑھا ویڈیو اپلوڈ نہ کر سڳیا ہاں۔ تے اڄ علاقے دے نوجوان ہن جیڑھا او ٹورنامنٹ ہے جیڑھا اتھاں کر اڄ کھیݙدے پئے نے، میرے نال نال رہسو۔ اے ماشاءاللہ، اے کیڑھی ٹیم ہے سی؟ اے ڈھول والا وی ہے پیا، اے تساں ݙیکھدے پئے وے۔ زبردست۔ جی ویورز، تے میچ ہے جیڑھا او شروع تھی چکے اور میچ دی جیڑھی تازہ ترین صورتحال ہوسے نال نال میں تہاکوں ݙسیساں انشاءاللہ۔ اور جیڑھا ہے ویڈیو ٻہوں مزیدار تھیوݨ والی ہے اور چینل کوں جیڑھا تساں سبسکرائب کر چھوڑو، ویڈیو چنڳی لڳے تاں اینکوں لائک شیئر لازمی کرو، کمنٹ سیکشن دے وچ اپݨی رائے دا اظہار ضرور کریسو۔ نوجوان وی ہن پئے اور تساں ݙیکھدے پئے وے کہ سامݨے اے بزرگ وی ہن پئے۔ ماشاءاللہ، اے ہک علاقے واسطے اور انہاں نوجوان واسطے ہک مثبت پیغام ہے پیا کہ ایں کھیل دے میدان دے وچ جیڑھا نوجواناں دی حوصلہ افزائی کرݨا، اے وی ساݙی ذمہ داری ہے تاکہ ساݙی جیڑھی نسل ہے او غلط ایکٹیویٹیز کولوں بچ ونڄے اور انہاں دی حوصلہ افزائی تھیوے تے او ہک اپݨے ملک اور قوم دی خاطر مثبت کردار ادا کریندے رہ ونڄے۔ تساں ماشاءاللہ ݙیکھدے پئے ہو کہ کثیر تعداد اور میچ جیڑھا ہے حالی پہلا شروع تھیندا پئے اور جوں ہی وقت گزرسے ویندا تاں علاقے دے لوگ مزید کٹھے۔ کھلاڑی ملتان سلطان کے ملک عثمان، جو ینگ اچھے کھلاڑی ہیں، ان کے بارے میں کیا کہنا چاہتے ہیں؟ میں نے تو آج تک ان کو میچ کھیلتے ہوئے نہیں دیکھا، آج دیکھ رہا ہوں، پتہ نہیں کیا کرتے ہیں یہ۔ شاید یہ دبئی میں کہتے ہیں کہ کھیلتے رہے ہیں، اسپیشل طور پہ یہاں بلایا گیا ان کو۔ بہت ہی ٹیلنٹڈ ہے۔ انہوں نے پچھلے میچ میں دو سکس لگائے تھے، بہت اچھے لگائے تھے۔ ماشاءاللہ ویورز، ساݙے اے دوست ہن پئے محمد نازک صاحب، اے بطور مہمان خصوصی جیڑھا اے تشریف گھن ہن تے انہاں نال تہاکوں گپ شپ کرویندے سے۔ تے بندے اے بڑا قیمتی ہن پئے تے تساں اے ݙیکھسو کہ ماشاءاللہ۔ السلام علیکم۔ اے ایسی دوست ہن وے تے عید اساں اڄ پروتھی ملدے پئے سے۔ عید مبارک۔ عید مبارک۔ ماشاءاللہ سے انہاں دی شفقت ہے۔ ویورز، ہݨ ڄلدے سے آپاں لائیو سکور دی طرف اور سکور دی معلومات کریندوں کہ ہیں ٹائم سکور کتنا تھی ڳئے۔ اکرام کلیم کا باؤنڈری کے باہر۔ ہاں سی، کتنے تھی ڳئے سکور، کتنے اپݨا اوور تھی ڳئے؟ 50 رنز ہو چکے ہیں جی۔ 50 رنز ہو چکے ہیں، 50 سکور ویورز تھی ڳئے وے۔ جی ویورز، اے ݙیکھ گھنو، اے سامݨے جیڑھا ڈھولی ڈھول کوں کٹی پئے اور اے نوجوان جیڑھا اے اپݨی جھمر دا اے جیڑھا مظاہرہ کریندے پئے، اے سامݨے ݙیکھدے پئے۔ ماشاءاللہ ویورز، اے پہلا ہے جیڑھا میچ، اے ون کر چکے پشاور زلمی اور پہلا میچ ہے جیڑھا پشاور زلمی دے حق دے وچ ہے پیا۔ ٹوٹل پنج میچ ہن پئے، پنج میچاں دے وچوں جیڑھے ترے ہے جیڑھا ون کریسے، اے ٹرافی دا حقدار ہے جیڑھا او بݨسے۔ تے تساں ݙیکھدے پئے وے کہ تماش بین دا ہے جیڑھا او جوش و خروش جاری ہے پیا، نال ڈھول اور اے۔ ہاں سئیں، پہلا میچ تہاݙے حق اچ تھی ڳئے۔ ویورز، تساں ݙیکھدے پئے وے کہ اساݙے علاقے دے سارے لوگ ٻہوں ہی ٹورنامنٹ دے اتے خوش ہن پئے، نوجواناں دی حوصلہ افزائی واسطے۔ اور اے تساں ݙیکھدے پئے وے کہ اساݙے سرائیکی کلچر دا ہک خوبصورت انداز کوں اے پیش کریندے پئے، جیکوں جھمر آکھیا ویندے۔ جی ویورز، تے اساݙے علاقے دے اے معزز مہمانان گرامی وی آئے ہوئے ہن تے انہاں نال وی آپاں حال احوال کریندے سے۔ اے تساں ݙیکھدے پئے وے، اے اساݙے علاقے دے جیڑھا اے سرکاری ملازم وی ہن پئے، پولیس کانسٹیبل ہن پئے، ملک شہباز صاحب، ماشاءاللہ تساں انہاں نال وی ملاقات کرو۔ اور نال ہی جیڑھا ساݙے علاقے دے ہک ٻئے وی معزز شخصیت ٻیٹھن، ملک ریاض صاحب۔ ملک ریاض صاحب، ایویں ہک منٹ ٹائم ݙیسو ساݙے ویوراں کوں سی؟ یہ بال ہے۔ کیا حال ہے؟ ٹھیک وے، خیریت ہے؟ شکر الحمدللہ۔ اچھا، ماشاءاللہ، اے تساں ݙیکھدے پئے وے کہ نوجواناں نے اے میچ ٹورنامنٹ رکھیا ہویا ہے۔ تساں ایندے متعلق کیا آکھیسو کہ اے کوئی اچھی یعنی کم ہے یا ایندے بارے تہاݙے کیا تاثرات ہن؟ اے اچھا کم ہے سئیں جناب، نشے پتے کنوں، ہر ڳالھ کنوں جناب۔ ماشاءاللہ۔ اے جناب اٹھویں جیڑھے جناب چھٹی کرن، اٹھویں جیڑھے جناب دل خوش تھی ویندے، ساݙا وی جناب اپݨا جناب ٹائم پاس نہ تھیندے، ولا اٹھویں جیڑھے جناب تے ولا کم۔ ماشاءاللہ۔ تے ویورز، بھائی ہوݨیں دے بقول، اے ساݙے علاقے دے معزز شخصیت ہن ملک ریاض صاحب، تے انہاں دے بقول کہ نوجواناں کوں ایہو جیہاں ایکٹیویٹیز ہے جیڑھا او کرݨا چاہیدا ہے۔ ہاں، اے مثبت کم ہے اور ایندے وچ اے کہ جیڑھا نوجواناں دی اساکوں حوصلہ افزائی کرݨی چاہیدی ہے۔ ہاں، ورنہ اڄ تساں ݙیکھو کہ اڄ دی نوجوان نسل ہے جیڑھا او غلط سوسائٹی دے وچ جیڑھا ویندی پئی ہے۔ تے اے کھیل اور اے سپورٹس دے وچ انہاں دی اگر اساں دلجوئی کریسوں تے انشاءاللہ اے اڳی تے وی ودھسن اور برے کماں کنوں اے جیڑھا اے بچسن اور اچھی ایکٹیویٹیز ݙیکھݨ کوں ملسی انشاءاللہ۔ جی ویورز، تے ݙوجھا میچ ہے جیڑھا او وی پشاور زلمی نے ون کر گھدے اور تساں ماشاءاللہ ݙیکھدے پئے وے کہ انہاں دا جوش خروش ہے اور جیڑھا ہے انہاں دا ماشاءاللہ۔ اور پنج میچاں دے وچوں اے جیڑھا پشاور زلمی کوں اے جیڑھا او چاہیدا ہے باقی ہک میچ جتݨا۔ ݙو اے جیڑھا او پشاور زلمی نے ون کر گھدے اور جیڑھا ہے ہیں ٹائم اے جیڑھا ملتان سلطان نے کوئی وی میچ کائنی جتیا۔ جی ویورز، تے تساں سامݨے ݙیکھدے پئے وے کہ اے ہیں ٹورنامنٹ دا تریجھا میچ جیڑھا او جاری و ساری ہے۔ ہیں کنوں پہلے جیڑھے ݙو میچ ہن او پشاور زلمی نے ون کیتے ہن، لیکن اے تریجھا میچ جیڑھا اے پشاور زلمی دے ہتھ وچوں نکلدا پئے اور اینکوں ون اے جیڑھا ملتان سلطان کرݨ دے بالکل قریب ہے پئی۔ ویورز، میچ ہے جیڑھا ٻہوں مزیدار تھیوݨ والا ہے اور 3 سکور باقی رہندے ہن ملتان سلطان کوں اے میچ ون کرݨ واسطے۔ اچھا ویورز، میرے نال ہے جیڑھا نا ہیں ٹائم ݙو بندے کھڑے نے، ہک ہے جیڑھا، ݙوہیں دا نظریہ جیڑھا اپݨا اپݨا ہے۔ ہک ہے جیڑھا او کریندا پئے ویسے اے اتھاں نا، اتھاں سامݨے آ۔ اے کریندا پئے ویسے ملتان سلطان کوں سپورٹ، اور اے بھائی ہے جیڑھا اے کریندا پئے ویسے پشاور زلمی کوں سپورٹ۔ ہݨ ݙیکھو کہ انہاں دے وچ بحث، او کہندے کہ ملتان جتسے، اے کہندے کہ پشاور جتسے۔ ݙیکھو ہݨ تے کیا فیصلہ تھیندے۔ ملتان از پشاور جتسے۔ Nice player. Peshawar. Good player. Viewers, تساں اپݨے کمنٹ سیکشن دے وچ اپݨی رائے ݙیسو کہ تساں کیڑھی ٹیم کوں سپورٹ کریندے پئے وے؟ انشاءاللہ پشاور۔ Love you. اچھا ویورز، اے جیڑھا تریجھا میچ ہے ایں ٹورنامنٹ دا، او ملتان سلطان نے ون کر گھدے اور مزیدار ٹورنامنٹ تھیوݨ والا ہے۔ اور بقایا رہ ڳئے ݙو میچ، ݙو میچ ہے جیڑھا ملتان سلطان اگر ݙوہیں میچ ون کر ویندی ہے تاں ول ملتان سلطان اے ٹرافی ہے جیڑھا او حقدار بݨ ویسے۔ اور جیڑھا ہے پشاور زلمی اگر ہک میچ ٻیا ون کر ویندی ہے تاں ول پشاور زلمی ہے جیڑھی او ٹورنامنٹ کوں ون۔ مزیدار ٹورنامنٹ تھیوݨ والا ہے، راہسو ساݙے نال نال۔ اور تہاکوں اے مناظر ہے جیڑھا تساں ݙیکھدے پئے وے کہ انہاں دے ماشاءاللہ جذبات اور اے سارے ایکٹیویٹیز انہاں دے تہاݙے سامݨے ہن پئے۔ ماشاءاللہ میچ بڑا مزیدار تھیوݨ والا ہے، راہسو ساݙے نال نال۔ ملتان سلطان کوں تھوڑی دیر پہلے ہوش کائنا، لیکن اے میچ جتݨ دے نال جیڑھا ملتان سلطان جیڑھا اپݨے ہوش دے وچ آ ڳئی ہے۔ اور تساں ݙیکھدے پئے وے کہ اے سامݨے جیڑھا ملتان سلطان دے کھلاڑی ہے جیڑھا او ڈانس کھڑے کریندے، لیکن انہاں کوں تھوڑی دیر پہلے ہوش کائنا۔ اور ایں بندے دا اے جیڑھا ملتان سلطان واسطے اور اے تہاکوں پہلے وی ݙسایا ہے کہ اے بھرپور سپورٹر ہے پیا ملتان سلطان دا، اور ملتان سلطان دے حق وچ اے مشورے وی ݙیندا پئے۔ اڄ دا اے ولاگ کیویں لڳدا پئے، کمنٹ سیکشن دے وچ ضرور اپݨی رائے دا اظہار کریسو، راہسو ساݙے نال نال۔ اور ہاں سئیں، کیا نظردا پئے کہ ہݨ کیندے حق اچ میچ ویندا پئے؟ کیونکہ ہݨ ݙو میچ ہے جیڑھا او پشاور زلمی جتی کھڑی ہے نازک بھائی۔ جی، جی۔ تے ہک جتی کھڑی ہے ملتان سلطان، اور ترے میچ تھی چکے ہن اور چوتھا میچ ہے جیڑھا او جاری ہے، جیندا ٹارگٹ ہے جیڑھا ملتان سلطان نے ݙتے پشاور زلمی کوں 76 سکور دا۔ ایں ٹارگٹ کوں تساں کیڑھی نگاہ نال ݙیکھدے پئے وے؟ جعفر بھائی، ٹارگٹ تاں تقریباً بقایا میچ دے برابر آندا پئے۔ 5-10 سکوراں دا فرق ہے۔ صحیح۔ تے اتھاں انہیں کوں، ملتان سلطان کوں چاہیدا ہے کہ اپݨے حوصلے برقرار رکھن، اچھی فیلڈنگ دا مظاہرہ کرن، زبردست۔ بالنگ دا، تے انشاءاللہ جیت تھی سڳدی ہے۔ ناممکن کجھ ناممکنات دے وچوں کائنی۔ کوئی نہیں۔ ہاں، اگر اے میچ اپݨا جت ویندی ہے پشاور زلمی اور اگر ملتان سلطان اے میچ ہار ویندی ہے، تاں ول ایویں سمجھ گھنو کہ بھئی، پشاور زلمی جیڑھا او ایں پورے ٹورنامنٹ کوں ون کر گھن۔ ویری گڈ، اے جیڑھا ملتان سلطان نے اے ٹورنامنٹ دے چوتھے میچ کوں ون کر گھدے اور بھئی ٹائم پوائنٹ ہن جیڑھا 2-2 برابر تھی چکے ہن۔ اور جیڑھا لاسٹ میچ اور فائنل میچ او تھوڑی دیر دے وقفے توں بعد انشاءاللہ تہاکوں ݙکھیندے سے، اور میچ ہے جیڑھا بہت زبردست تھیوݨ والا ہے، رہسو اساݙے نال نال۔ تے اساݙے نال ہیں ٹائم موجود ہے جیڑھا او پشاور زلمی دی ٹیم ہے پئی، اور ہیں ٹائم انہاں دے وی 2 پوائنٹ ہن اور جیڑھا ملتان سلطان دے وی 2 پوائنٹ ہن پئے۔ تے ہاں سئیں، ہݨ فائنل تہاݙا تھیوݨ والا ہے، کیا تہاݙے جذبات ہن اور تہاکوں کیا میچ آسان پیا نظردے، مشکل پیا نظردے؟ انشاءاللہ ہݨ ٹاس کرویندے پیوں، فائنل شروع ہے۔ تہاݙے کھلاڑیاں دے کیا جذبے ہن اور تساں کیا اپݨا تاثرات ݙیندے وے؟ انشاءاللہ۔ انشاءاللہ۔ اور ہیں ٹائم اے جیڑھا برابر برابر ہن، 2-2 پوائنٹ کنوں، اور آخری میچ تھیوݨ والا ہے اور اوندے وچ ݙیکھدے سے کہ اڄ دی ایں ٹورنامنٹ اور ٹرافی دا حقدار کون بݨدے۔ اسیں کیپٹن صاحب، کیا تہاݙیاں امیداں ہن، کیا تہاݙے جذبات؟ اے سئیں، الحمدللہ، اے تہاݙی ٹیم، پہلے اپݨی ٹیم دا ناں ݙساوو۔ ساݙی ٹیم دا ناں ملتان سلطان صاحب۔ ملتان سلطان انہاں دی ٹیم ہے۔ میرے چھوٹے چھوٹے بھائی وی ہن پئے، تہاکوں پچھلے ویڈیوز دے وچ جیڑھا میں تہاکوں تعارف وی کروایا۔ اور ہاں سئیں، کیا تہاݙا جذبہ ہے اڄ دا میچ دے وچ؟ اچھا جذبہ ہے، امید ہے کہ انشاءاللہ ملتان سلطان جیتسے۔ اچھا۔ ہاں، جذبہ فل ہے۔ ٹھیک ہے، اساں ہک ٹیم واسطے تو دعا نہیں کر سڳدے، اساں ݙوہاں ٹیماں واسطے دعا کریسوں۔ اوندے وچ تہاݙی محنت ہے، اور جیڑھا محنت کریسے، اوہی کامیاب تھیسے انشاءاللہ۔ دے سامݨے ݙیکھدے پئے وے، اے میریاں پیاریاں پیاریاں بھݨیجاں آئیاں ہوئیاں۔ ہاں، میچ ݙیکھݨ آئے وے تساں وی؟ ہاں؟ اچھا، اچھا، کون جتدا پئے میچ؟ ماموں عارف جتدا پئے۔ اچھا، او میرے چھوٹے بھائی ہن نا سئیں محمد عارف، او ملتان سلطان دے کیپٹن ہن، انہاں دا ناں پئے کہ میرے ماموں کوں سپورٹ کرݨ واسطے آئی ہوئی ہے نا۔ اور توں کیکوں سپورٹ کرݨی؟ احمد۔ اچھا، وہ بھی ملتان سلطان دے، اسی میرے بھتریجے ہن، وݙے بھائی دے پوترے ہن۔ اور اے انہاں دی چھوٹی بہن ہے۔ اے کہندی ہے کہ میں اپݨے بھائی کوں جتاوݨ آئی ہاں، اے کہندی ہے میں اپݨے ماموں کوں جتاوݨ آئی ہاں۔ تے تساں سئیں؟ اے وی ماموں کوں جتاوݨ آیا ٻیٹھے۔ جی ویورز، پنجواں تے آخری جیڑھا میچ ہے فائنل، او شروع تھی چکے اور ٹیماں ہیں جیڑھا گراؤنڈ دے اندر پہنچ چکے ہن اور ہیں ٹائم بیٹنگ ہے جیڑھا او ملتان سلطان کریندی پئی ہے اور فیلڈنگ تے پشاور زلمی ہے پئی۔ رہسو ساݙے نال نال، پورا میچ تہاکوں ݙکھیندے سے۔ ناصر صاحب، کیا محسوس کریندے پئے وے؟ کیا آکھیسو تساں ملتان سلطان کوں، کیا آکھݨ چاہندے ہو اور پشاور زلمی تے تہاݙی کیا اے ٹورنامنٹ دے اتے کیا تہاݙی رائے ہے؟ کیا کمنٹس ہن؟ کوئی اپݨے کمنٹس ݙیوݨ چاہو؟ ماشاءاللہ سئیں، اے ٻہوں اچھا اقدام ہے کہ نوجوان نسل واسطے جیڑھا نا بغیر کہ جوئے دے، منشیات دے یا غلط ایکٹیویٹیز دے جیڑھا نا ایں کھیل دی طرف آون، اپݨی صحت واسطے وی اچھا ہے، علاقے واسطے، ماحول واسطے، اساݙے خاص کر پاکستان واسطے۔ اچھا، قطع کلام معافی، ناصر صاحب، ݙسو کہ ہݨ جیڑھا موجودہ صورتحال ہے، ایندے اتے تساں کیا آکھیسو کہ بھئی میچ ملتان سلطان دی ٹیم کوں اے آکھیساں کہ حوصلے اپݨے بلند رکھو، ݙیکھ تے کھیݙو۔ پرلی ٹیم وی تہاݙے برابر دی ہے، کوئی ہیوی کائنی تہاݙے کنے۔ اپݨی جیڑھی بیٹنگ ہے نا، یکدم اچھے کھلاڑیاں کوں پہلے نہ بھیجو، تاکہ ہک ادھا کھلاڑی ہے، ݙو کھلاڑی بیک تے رکھو، تاکہ انہاں the pressure ہے جیڑھا باقی رہے۔ اے ساتھی ہن پئے اپݨا جیڑھی نا امید لڳدی ہے کہ ملتان سلطان دی ہے، اگر حوصلے نال کھیݙسن۔ اے ملتان سلطان دے حامی ہن پئے اور ملتان سلطان کوں ہمیشہ سپورٹ کریندے پئن، لیکن میں ایں چیز کوں آزاد ہاں، میں کہیں ٹیم کوں سپورٹ کائنی کریندا پیا۔ میرے واسطے ݙوہیں ٹیماں ہن جیڑھیاں او برابر ہن پیاں۔ ہار جیت ݙوہیں مقدر، میں ݙوہیں ٹیمیں کوں فل سپورٹ کرݨ دی کوشش کریساں۔ اور میں ایں چیز کوں ہے جیڑھا میرے واسطے ݙوہیں ٹیماں ہیں جیڑھا او برابر ہن پیا۔ باقی ایندے وچ مختلف بھائی ہن، او کئی ملتان سلطان کوں سپورٹ پیا کریندے اور کوئی پشاور زلمی کوں، تو ہر کہیں دا اپݨا اپݨا او فیورٹ ٹیم ہے پئی۔ کپ پتہ نہیں کیڑھی ٹیم چیندی ہے، لیکن اساں کوں تاں کپ مل چکے۔ اساں چاہ دا کپ ہے جیڑھا، کیونکہ ساݙے فیورٹ ہے پیا، تے اساں کوں تاں کپ مل چکے۔ باقی ݙیکھو کہ کیڑھی ٹیم کپ چے۔ ماشاءاللہ ویورز، اے وی اساݙے بھائی ہن، خانپور شہر کوں تشریف گھن آئن۔ تے ہاں سئیں، کیا تہاکوں نظردا پیا اڄ دے ایں میچ دے وچ، اور تساں نوجوانیں واسطے کیا تساں پیغام ݙیوݨا چاہندو؟ بہترین ہے ماشاءاللہ سئیں، تھیوݨا چاہیدا۔ ماشاءاللہ۔ جیڑھا کجھ تھیندا پئے۔ باقی اے کہ جیڑھے وݙے ہن ساݙے، او ساکوں سپورٹ کرن، صحیح۔ ݙیکھن، آون، ٹھیک ہے، ساکوں ساݙے نال رہون۔ ماشاءاللہ۔ باقی کہ تھیوݨا چاہیدا ہے۔ ویورز، اے ݙیکھو کہ اے وی ساݙے علاقے دے نوجوان ہن پئے ماشاءاللہ۔ تے کتھاں ہوندو تسیں اڄ کل؟ ماشاءاللہ، کراچی جاب کرن۔ جی ویورز، تے اے پنجواں تے آخری فائنل میچ ہے پیا، اور ایندے وچ جیڑھا ملتان سلطان نے پشاور زلمی کوں ٹارگٹ ݙتے 71 سکور دا، تے ماشاءاللہ اپݨے پورے جذبے دے نال اے میچ جاری ہے پیا، اور کیپٹن ہے جیڑھا اپݨی ٹیم کوں کٹھا کیتی ٻیٹھن اور مشورہ ہے جیڑھا اے کریندے پن، اڳلا لائحہ عمل اپݨی فیلڈنگ دے بارے ہے جیڑھا او سوچیندے پن۔ ماشاءاللہ ویورز، میچ دا جیڑھا جوش و خروش ہے او ودھدا ویندے، اور ایندے نال نال میں تہاکوں ݙکھاواں کہ اے خدمت واسطے وی ہے جیڑھا نا اے بھائی مقرر ہن پئے۔ تساں ݙیکھدے پئے ہو ماشاءاللہ پاݨی دا جگ ہتھ دے وچ ہے۔ اور ہاں سئیں، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ کیا ناں ہے تہاݙا؟ محمد اکبر۔ محمد اکبر صاحب، تہاݙا کیا اتھاں کر ماشاءاللہ کوئی ڈیوٹی لاتی ہے نے، کیا ہے نے؟ خدمت کرنا۔ خدمت کرنی ہے، بلا معاوضے۔ بلا معاوضے۔ ماشاءاللہ، تساں پاݨی شاݨی پلیندے پئے وے اتھاں کر۔ جی ہاں۔ ماشاءاللہ، اللہ تہاکوں آباد رکھے۔ جی ویورز، تے چار بالیں دے اتے پشاور زلمی کوں چاہیدے ہن 13 سکور ہوئے۔ 13 سکور چار بالیں دے اتے چاہیدے ہن تے اے تساں ݙیکھدے پئے وے جوش و خروش، اور ترے بالیں دے اتے چاہیدے ہن 13 سکور۔ تے مقابلہ ہے جیڑھا ایں ٹائم ٻہوں سخت تھی چکے۔ رہسو ساݙے نال نال، میچ دا اینڈ تھیوݨ والا ہے فائنل دا۔ اور چار بالاں دے تھی چکے ہن اور ݙو بالاں دے اتے 13 سکور چاہیدے ہن۔ اور اے میچ دا تھیوݨ والا ہے اینڈ، تساں ݙیکھدے پئے وے۔ وائٹ بال، ݙو بالاں دے اتے 12 اور ݙو چھکیں دی ضرورت ہے پئی پشاور زلمی کوں۔ اور ایک خوبصورت کیچ کیپر نے پکڑ گھدے، اور ہک بال دے اتے اور پشاور زلمی نے اپݨی شکست قبول کر گھدی ہے بخوشی۔ اور ایں ٹائم ہے جیڑھا ملتان سلطان دا جیت دا جشن ہے جیڑھا او دیدنی ہے پیا۔ اے کیمرے دے وچ مناظر ݙیکھ سڳدے وے۔ اے ماشاءاللہ اے، اور اے ملتان سلطان نے اور میچ کوں ون کر گھدے اور ماشاءاللہ اور کافی اے پرجوش نظر آندے پن، اے تساں ݙیکھدے پئے وے۔ اور ماشاءاللہ اے تہاکوں میں پہلے وی بھائی ملوایا ہم، اے ملتان سلطان کوں فل سپورٹ کریندے پئے ہن۔ اور تساں میرے ارد گرد ݙیکھ گھنسو کہ اے سارے ملتان سلطان دے پلیئر ہن پئے۔ اور ایں ٹائم میدان مار گھدے ملتان سلطان نے۔ اور ایں ٹائم ڈھول والا جیڑھا او وی، اور اے کیپٹن صاحب وی تہاکوں نظر آندے پن۔ اور ایں ٹائم اے جیڑھا، اور اے جشن دا سامان، اور اے سارا جشن دا سامان ملتان سلطان دے طرفوں، اور اے ڈھول دے اتے اے رقص کریندے پن ملتان سلطان دے کھلاڑی اور تمام اے جیڑھا تماشائی اے تہاکوں سامݨے نظر آندے پن۔ اور ہک بہترین جشن دا انتظام اتھاں کرے پیا۔ اے سامݨے اے لائیو مناظر تساں ݙیکھدے پئے وے، اے ملتان سلطان دی کامیابی دے اتے جشن ہے پیا۔ اور اے تہاݙے سامݨے اے، آہا! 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 إياك نعبد وإياك نستعين۔ ماشاءاللہ بھئی، اے جیڑھا آپاں ݙٹھے وے کہ پنج میچیں دی سیریز دا ٹورنامنٹ ہا فیض آباد دے وچ، کہ ݙو ٹیمیں دا مقابلہ ہا، پنج میچیں دی سیریز، جیڑھی ہک ٹیم ہے ملتان سلطان تے ݙوجھی ٹیم ہے پشاور زلمی۔ انہیں دا ݙوہیں دا مقابلہ ٻہوں زیادہ ٹف رہیے۔ ݙوہیں ٹیمیں دے کھلاڑیاں نے بڑی کوشش اور تگ و دو اور ہمت قوت دے نال اپݨی قوتیں دا، صلاحیتیں دا مظاہرہ کیتے۔ ایندے وچ جیڑھا نا بقایا جیڑھے شائقین ہن، اہل علاقہ نے بھرپور انہاں کوں داد ݙتی ہے اور اے ٻہوں اچھا اقدام ہے اتھاں علاقے واسطے اور خاص کر جیڑھا ہے نوجوان نسل واسطے کہ اے جیڑھا کھیل ہے، اے گیم ہے، اے تفریح ہے جیڑھی صحت مند نوجوان نسل واسطے پیشن گوئی ہے۔ کیونکہ جیڑھی نوجوان نسل کوں اساں تفریح والے پاسے مواقع کائنا ݙیسوں، او جیڑھا غلط رستے تے جوا، منشیات یا کوئی غلط ایکٹیویٹی اچ جیڑھا نا شامل تھی سڳدے ہن۔ ایں واسطے اساں اہل علاقہ، مہمان خصوصی اور جنہاں نے ایں ٹورنامنٹ کوں قائم کراݨے اچ حمایت کیتی، انہیں دا میں شکریہ ادا کرینداں۔ تے ماشاءاللہ پشاور زلمی دی ٹیم ہے جیڑھی کم بیک کیتے، ٻہوں اچھی انہاں نے پرفارمنس ݙکھائی ہے۔ ݙو ٹیمیں دے وچ جیلے میچ ہووے تے اے تے قدرتی ہے، رب تعالیٰ the system ہے کہ ہک دی ہار ہوندی ہے اور ہک دی جیت ہوندی ہے۔ انہیں اپݨی ہمت کیتی ہے، اپݨی قوت دا مظاہرہ کیتے، اچھا کم بیک کیتے، اچھی بولنگ کیتی ہے۔ موبائل ݙے ݙے تے۔ تے انہیں دی ٹیم جیڑھی کیپٹن ہے ملک سہیل احمد پشاور زلمی دے، میں انہیں کوں سݙیساں سٹیج دے اتے، آ تے اپݨے خیالات دا اظہار کریسن۔ سہیل بھائی جی، کیپٹن صاحب۔ السلام علیکم، سارے کوں سلام تھی ڳیا۔ بعد میں سلطان کوں مبارک ہووے۔ ماشاءاللہ انہاں نے کوشش اچھی کیتی ہے، اچھا وی اچھی کیتی ہے، ماشاءاللہ او جت ڳئے۔ انشاءاللہ اساں انہیں مبارک ݙیندوں، انعام وی ݙیسوں۔ بہت زبردست۔ باقی انشاءاللہ اڳے تے بولا۔ ٹھیک ہے جی، اے ہن ملک سہیل احمد صاحب، ہری ہوئی ٹیم دے کیپٹن۔ تے اے جت ہار انسان دا مقدر ہوندی ہے، ݙو پہلوان لڑدے نے، ہک دی جت تے ہک دی ہار ہوندی ہے۔ انہاں نے جیڑھا نا نوجواناں کوں تفریح دا موقع ݙتے۔ اور اے نوجوان نسل کوں میں خراج تحسین پیش کرینداں کہ انہیں اہل علاقہ کوں تفریح دا موقع ݙتے۔ تے جیڑھا انہیں ملک سہیل پشاور زلمی دے کیپٹن کوں انعام اچ ٹرافی ݙیسن مہمان خصوصی ملک ریاض احمد کلو۔ چلو بھئی فوٹو ہو جائے، بڑا انہیں بڑا ڳئے۔ اے سی ملک ریاض صاحب، ملک سہیل احمد کیپٹن پشاور زلمی کوں ٹرافی ݙیندے ہوئے۔ ماشاءاللہ، ڈھول تے سٹ مار رہے تھوڑا جیہا۔ گولڈ میڈل وی اور نالے میڈل۔ احمد کوں ملک ریاض صاحب پویندے ہوئے۔ ٹرافی پکڑ سامݨے۔ ماشاءاللہ، نیکسٹ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایں توں بعد سب توں پہلے جتی ہوئی ٹیم دے اچھی اچھی پرفارمنس، او چاہے بالنگ دی شکل دے وچ ہے، او چاہے فیلڈنگ دی شکل دے وچ ہے، او چاہے اور اپݨی قوتیں کوں بروئے کار لیندے ہوئے بڑا اچھا کم بیک کیتے اور ترے دے ترے بقایا میچ جیڑھے ون کیتے۔ ماشاءاللہ سب توں اچھی جو بولنگ کیتی ہے، اچھی جیڑھی انہیں وکٹاں گھن تے کم رنز دے وچ جیڑھا، اوندے وچ جیڑھا میں man of the series bowling O M C جام محمد عارف صاحب۔ میں انہاں کوں دعوت ݙینداں آون اور اپݨے خیالات دا اظہار کرن۔ السلام علیکم۔ پوری سنگت کوں سلام تھی ڳیا میری طرفوں اور میری ٹیم دی طرفوں۔ ٻولݨ دی میکوں اے کائنی تھیندی پئی، کیونکہ میکوں اتنی خوشی ہے کہ اساں جذبہ، پہلے اساں امید ہار چکے ہاسے کہ اساں میچ ہار ڳئے سے، لیکن جوش جذبہ پورے کھلاڑی چ دوبارہ ہے اور اساں میچ ون کیتے سے، انشاءاللہ ترے میچ ون کیتے۔ ہاں جی، اے ہن وے جام محمد عارف، کیپٹن وی ہن ملتان سلطان دے، اور انہاں نے اچھی بولنگ کیتی ہے۔ انہاں کوں مین آف the bowling اور اچھی وکٹاں گھنݨ دے اتے مین آف the match ݙتی ویندی ہے۔ اور اے جیڑھا مین آف the match ہے، انہیں کوں مہمان خصوصی ملک شہباز احمد آف پنجاب پولیس۔ میڈل وی ݙیسوں، میڈل وی ݙیسوں۔ چلو، اے بڑا ماشاءاللہ جی، اے ملک شہباز صاحب ہن، ملک جام عارف کوں ٹرافی ݙیندے ہوئے۔ حافظ امجد صاحب کتھے ہن؟ حافظ امجد صاحب، حافظ امجد صاحب، اتھاں آؤ۔ ملتان سلطان دے بیٹسمین جنہاں نے پشاور زلمی دی جیت کوں شکست وچ بدلݨ دا اہم کردار ادا کیتے۔ انہاں نے اپݨی بیٹنگ دے ذریعے ماشاءاللہ پشاور زلمی دے بولریں دی جیڑھی چھترول کیتی ہے، اوندی پوری ٹیم کوں، خاص کر بیٹسمین کوں میں خراج تحسین پیش کرینداں۔ اور میں دعوت ݙیندا ہوں کہ اسٹیج تے آ کے اپݨا انعام وصول کرن اور اپݨے خیالات دا اظہار کرن۔ ملک بلال صاحب۔ السلام علیکم۔ سب توں پہلے میں اپݨی ٹیم دا ٻہوں شکریہ ادا کریندا کہ انہاں میݙے نال جیڑھا سپورٹ کیتی، اور سب توں پہلے جیڑھا میرا کیپٹن ہے، انہیں میرے کوں ٻہوں سپورٹ ݙتی ہے۔ ماشاءاللہ۔ مہربانی نال میں جیڑھا نا اے رنز جیڑھا کیتا۔ ماشاءاللہ، بہت زبردست۔ ݙیو میڈل۔ اور وکٹاں حاصل کیتیاں۔ ݙیو نا، چھوٹی ٹرافی، چھوٹی ٹرافی۔ بہترین بیٹسمین چھوٹی، حافظ امجد صاحب۔ بلال احمد اور انہاں کوں مہمان خصوصی حافظ محمد امجد صاحب ٹرافی ݙیندے ہوئے، ماشاءاللہ۔ نال ہی گولڈ میڈل۔ ماشاءاللہ، تاڑیاں بھائی۔ بڑی خوشی تھئی ہے کہ تمام سارے علاقے دے تمام وݙیرے اتھاں موجود ہن۔ انہیں اپݨے اولاد کوں سمجھو، اساں جتنے لوگ ہاسے، اساں انہاں دی اولاد ہیسے۔ انہیں ساݙا جوش و جذبہ جیڑھا ودھائے۔ ہݨ انتظار دیاں گھڑیاں ختم تھیوݨ آلیاں ہن۔ جیڑھے تمام شائقین کوں انتظار ہا کہ اے ٹرافی دا جیڑھا سہرا، ایں سیریز دا سہرا ہے جیڑھا، کیڑھی ٹیم دے، کیڑھے کیپٹن دے جیڑھا نا سہرا جیڑھا سجسے، او انتظار دیاں گھڑیاں ختم تھی چکین۔ ہݨ میں دعوت ݙیساں خصوصی طور تے ملتان سلطان، جنوبی پنجاب دا فخر اور ملتان سلطان دے کیپٹن جام محمد عارف کوں کہ آ کریں ایں سیریز دا جیڑھا ہے ورلڈ کپ، ورلڈ سیریز جیڑھی مین۔ اتھاں، اتھاں، اتھاں کھڑے جو، اتھاں، اتھاں۔ اچھا، ٹرافی وصول کر کے اتھاں۔ اتھاں پرتے، پرتے، پرتے۔ کھلے تھی۔ اتے کرو، اتے کرو، اتے، اتے کرو، اتے کرو، کیپٹن نال۔ وکٹری دا نشان، وکٹری دا، وکٹری دا نشان۔ ٹھیک ہے، ٹھیک ہے، کھڑے رہو۔ وکٹری دا نشان بݨاؤ، وکٹری دا نشان۔ تھوڑا نال تھی آ، فریم وچ پورا ہوئے۔ ایݙو آ ونڄ، ایݙو آ ونڄ، ایݙو آ ونڄ۔ ہاں۔